absolument. Il est content, il est dans la confiance. Ça change. Hein. على روحي فرحانة لا فامي مش فرحانة ما ربحناش بس هذه في البوان تقريش لا تربح طول بس مهم ماتش الأول بقى لعبته دركة وإن شاء الله يجيو بزاف. السلام عليكم. ماتش كل ماتش نهار الأول قدام براس حاجة خلاف شوية مش كما تابريس تدمارك بس إن شاء الله جات مليحة وكل فرحانين وبرك عنا انتريمون صافي نشوفو المراه. Là oui. Là c'est sur moi. Là c'est sur moi. C'est sur moi. Oui. Allez, la tête.